كافل الايتام وينه، كافل الايتام وينه، السهم نابت في عينه، السهم نابت في عينه. كافل الايتام وينه، كافل الايتام وينه، السهم نابت في عينه. ضيعتني كافل الايتام وينه، كافل الايتام وينه، السهم نابت في عينه، السهم نابت في عينه. ضيعتني ضيعتني ضيعتني، ضاق صدره ما بقى عنده صبر، يطلب الرخصة من حسين ويصر. شوف عبد الله رضيعك يحتضر، راح اجيب الماي بس عطني امر، لا يموت من الظما بعز الظهر، لا يموت من الظما بعز الظهر. وزينب تعاين بدهشة هالقضية، بين طفل المعضلة وما بين خيه، تقول قلت حيلتي شنو بديه، خايف العباس رايح ماله جيه، وتالي عبد الله تلاقيه المنية. وانت يا عباس خيمة، والطفل ضامي هضيمة، وانت يا عباس خيمة، والطفل ضامي هضيمة. حيرتني حيرتني كافل الايتام وينه، كافل السهم، السهم نابت في عينه، السهم نابت في عينه. ضيعتني ضيعتني ضيعتني، تقول زينب كافلي وسوري الخدر، ما بقى غيرك إلى العيلة ذخر، ظهر ابو السجاد بعدك ينكسر، لو تروح بصوته يضربني الشمور، وين سبي وين شتم بعدك وين زجر. قالها لا تخافين يا زينب علي، ساعة والقربة تجيكم ممتلية، تشربون تشربون من النهر قطرة هنية، تعرفيني وافي وعزومي قوية، لا بعد طار الشمر تجيبين ليا، لا بعد طار السبت تجيبين ليا. يغلي دم تهيجيني من الشمر طاري هجيني، يغلي دم تهيجيني من الشمر طاري هجيني. اسمه غثني اسمه غثني، كافل الايتام كافل الايتام وينه، السهم نابت في عينه. السهم نابت في عينه. ضيعتني ضيعتني مثل صقر انقض عليهم واقتحم، ملك مايل عالقوم ورف العلم، وبيمينه قام يلوح للخيم، واللي ناوي قاتله قال الندم، كان مرعب لما علينا هجم. مثل صقر انقض عليهم واقتحم، ملك مايل عالقوم ورف العلم، وبيمينه قام يلوح للخيم، واللي ناوي قاتله قال الندم، كان مرعب لما عليهم هجم. غرف من الماي وكبده ملتضيه، والغيور على العذب نفسه عليه، قال ما تسمح الغيرة الهاشمية، شلون قبل حسين أشرب والبقية، والرضيع وسكنة عطشانة ورقية، والرضيع وسكنة عطشانة ورقية. العذب بارد، العذب بارد وعافه، كانت مفطرة شفافه، العذب بارد وعافه، وكانت مفطرة شفافه. عجبتني عجبتني كافل الأيتام، كافل الأيتام. مل القربة وراجع يجر النفس، بن سعد قالوا استعدوا يا حرس، من الطفيل تقرب بإذنه وهمس، بالغدر يمكن نطيحه من الفرس، سل حسامه ومن ورا النخلة جلس. مل القربة وراجع يجر النفس، بن سعد قالوا استعدوا يا حرس، من الطفيل تقرب بإذنه وهمس، بالغدر يمكن نطيحه من الفرس، سل حسامه ومن ورا النخلة جلس. صارت الزحمة وعليه سهام تمطر، وهو مثل الأسد مقبل غير مدبر، لكن الثعلب بطبعه دوم يمكر، من وراء ظهر القمر بالسيف يغدر، من الطفيل الشر إلى العباس يضمر. ضرب يمينه بحسامه، كانت الضربة علامة، ضرب يمينه بحسامه، وكانت الضربة علامة. ما يردني ما يردني كافل الأيتام وينه، كافل الأيتام، السهم نابت في عينه، السهم ضيعتني ضيعتني ضيعتني. قطعة ويمينه وعليه الجيش دار، قال فدوة وشال سيفه باليسار، وقطعة وشماله وسهم في عينه غار، قال ما أعطي الدنيا مهما صار، صوبوا قربته واشتد الحصار، طاح جوده وانكسر قلبه وتحسر، وبعمد فضخه وجبين الله أكبر، صاح خويا حسين ومن ظهر المهر خار، انخسف بدر الهواشم يا ابو الاكبر، والعساكر حوله متعجبه وتفتار. نايم بجنب الشريعة، تمتم باسم الوديعة. خاب ظني خاب ظني كافل الايتام، كافل الايتام. السهم نابت في عينه، السهم نابت في عينه. ضيعتني ضيعتني ضيعت حسين من مال العلم صدرا قبض، صاح يا عباس وعلى الجيش انتفض. يا ابو فاضل طيحتك اقسى وامض، انت ظهري وانكسر مالك عوض. وراح حمله بس ابو الغيرة رفض. سيدي عندي قبل موتي وصية، اعتذر من زينب وسكنة ورقية. ورادي واسده بحجرة من قبل المنية، قال خل راسي على حر الوطية. انت بعدي راسك يهبر الدعية، وصدرك تدوس الخيول الأعوجي. سيدي عندي قبل موتي وصية، اعتذر من زينب وسكنة ورقية. ورادي واسده بحجرة من قبل المنية، قال خل راسي على حر الوطية. انت بعدي راسك يهبر الدعية، وصدرك تدوس الخيول الأعوجية، وصدرك تدوس الخيول. ذبحتك ما في مثلها، زلزل الدنيا بهلها. ذبحتك ما في مثلها، تزلزل الدنيا بأهلها. هيجتني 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 كافل الأيتام وين، كافل الأيتام. السهم نابت في عينه، السهم ضيعتني ضيعتني. والله ما يا ما يا ما يا ما يا دنشد ليش راعي العلم مايا. والله دنشد ليش راعي العلم مايا مايا مايا. هو عهده يجيب للأطفال مايا. علينا الخيل هجمت مايا مايا، وخاف جفوفه على الغبرة رمية. يا وخاف جفوفه على الغبرة.